الله والله أكبر الله أكبر ولله الحمد. أما بعد فاعلموا أن يومكم هذا يوم عيد لله عليكم فيه عوائد الإحسان ورجاء نيل الدرجات والغفران. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. فقد قال الله تعالى في كلامه المجيد وفرقانه الحميد: ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن لكل قوم عيدا وهذا عيدنا. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر. আমলের ব্যাপারে সে যে জায়গায় আমলটা করেছে ওই জায়গাও কাল কিয়ামতের দিন আল্লাহ তাআলা তাকে বলো ইসমগুলো ঈদ না লাগা সবাই এক লগে ঈদ মোবারক ঈদ মোবারক কল্যার পোলা ঈদ মোবারক কল্যার পোলা ঈদ মোবারক কল্যার পোলা ঈদ মোবারক।